ناظرين سنڌ سرڪار طرفان ڪرونا وبا جي وڌندڙ لهر سبب حضرت شاهه عبداللطيف ڀٽائي جي 278 هين عرس جون تقريبون ملتوي ڪرڻ واري اعلان بعد ڀٽ شاهه جي شهرين، دوڪاندارن، واپارين ۽ زائرين طرفان ڏک جو اظهار ڪيو ويو آهي. ان حوالي سان رپورٽ ڪري رهيو آهي مستقيم سمون. سنڌ سرڪار طرفان شاعرن جي سرتاج حضرت شاهه عبداللطيف ڀٽائي جو ميلو ڪورونا وبا جي وڌندڙ لهر سبب ملتوي ڪرڻ واري اعلان بعد ڀٽائي جي عقيدتمندن، زائرين، شهرين ۽ دڪاندارن ۾ مايوسي پکڙجي وئي آهي. ان حوالي سان ڀٽ شاهه جي شهرين، دڪاندارن، واپارين ۽ زائرين طرفان حضرت شاهه عبداللطيف ڀٽائي جو ميلو ايس او پيز تحت ڪرائڻ جو مطالبو ڪيو ويو آهي. ڀٽ شاهه جي شهرين، دڪاندارن ۽ زائرين جو چوڻ آهي ته ڀٽائي جو ميلو نه ٿيڻ سبب سندن ڪاروبار ۾ تمام گهڻو مالي نقصان ٿيندو ۽ زائرين جي دل آزاري پڻ ٿيندي. ڀٽ شاهه جا دڪاندار ۽ ڀٽ شاهه جا رهواسي پر سال کان وٺي هن سال ڀٽ شاهه جو ميلو نه لڳڻ جي ڪري تمام گهڻو ڏک ٿيو آهي اسان کي ته ان اسان جي زندگي ۾ ان کان پهرين ڪڏهن به ائين ڪونه ٿيو آهي جو ڀٽ شاهه جو ميلو نه ٿيو هجي. اسان جي ڀٽ شاهه جا سنڌ کان تمام پري پري کان زائرين هتي ايندا آهن هي دڪاندار ايندا آهن جيڪي تمام گهڻو مايوس ٿي موٽي ويندا آهن درگاهه کان. هن سال اسان چاهيون ٿا ته ڀٽشاهه جو ميلو ايس او پيز تحت ٿيڻ کپي. اسان سنڌ گورنمينٽ کان پرزور مطالبو ٿا ڪريون ته ڀٽائي جو ميلو ايس او پيز جي تحت لڳايو وڃي انهي سان ڀٽشاهه جي رهواسين کي ڀٽشاهه جي مقامي ماڻهن ڀٽشاهه جي ڪاروباري ماڻهن کي انتهائي نقصان ٿي رهيو آهي ۽ جيڪي زائرين ۽ عقيدتمند اچن ٿا انهن کي لٺيون هڻي واپسي ڪيو ٿو وڃي. اسان گورنمينٽ آف سنڌ کان پرزور مطالبو ٿا ڪريون ته ڀٽائي جو ميلو ايس او پيز تحت لڳايو وڃي. ڪٿان ڪٿان تان ويچارا پانڌيئڙا اچن ٿا سڪ ۾ ميلو ٿيڻ کپي اسين جلسا ٿين پيا جلسن ۾ ڪرونا ڪونهي ڪرونا آهي بس درگاهن ۾ اسين وري به گذار ڪنداسين مراد علي شاهه کي ته ميلو ٿئي لطيف سائين سهڻي جو ٻه سال ٿيا آهن ميلو ڪونه ٿيو آهي پانڌيئڙا آسرن ۾ ويٺا آهن ته ميلو ٿئي سرڪار جو ته اسين هتي اچون زيارتون ڪيون هتي ماڻهن کي شفائون ملنديون آهن هتي بيماري ڪونه ٿي ملي هتان شفا ملندي آهي هي شفا جو در آهي. انتهائي جيڪو سو اسان کي ڏک پهتو آهي جو ٻيو دفعو سرڪار مرشد لطيف جو جيڪو آهي سو عرس منسوخ ڪيو ويو آهي جن جو سرڪاري تقريبون به آهن تقريبن جيڪي آهن منسوخ ڪيون ويون آهن ۽ جيڪي اسان کي ڏاڍو ڏک پهتو آهي اسان دلي طور تي ۽.